حبيت نعلق تعليق بسيط على اللي صار امس بين الفيصلي الاردني والترجي التونسي في الاراضي المصرية تحت. امس كنا شفنا المباراة، صار فيها ظلم كبير للنادي الفيصلي الاردني، بس صارت كارثة في نهاية المباراة. غلط بكل، صحيح ان الحكم غلط في حق النادي الفيصلي، لكن اللي صارت في نهاية المباراة شيء مفروض ما يصيرش من نادي كبير مثل نادي الفيصلي. تمام، الجول تسلل، عندكم حق انكم تحتجوا على الحكم، لكن الحكم مش حكم هو اللي غلط، حكم الراية هو اللي غلط. هذه اول حاجة. ثاني حاجة اللي انا ما فهمتهاش، ندخل الملعب، ماذا دخل الملعب في النص؟ ضربوا الحكم وخربوا الملعب، يعني حاجة. مارادونا خش جول بيده على الانجليز، الحكم كان عربي وخذوه بيه كاس العالم، ما ضربش الحكم.